ڳالهه ٻڌو. جي ڀائو. ماري پئسا نه جي پئسا ڀرجانء. اري الا مالڪ آ نه ته تان ڌوئندا ته. ڀائو تان ڌوئجان پر مان ڪونه ڌوئي سگهندو آهيان ٻڌائي ٿو ڇڏيان مان. هاڻي ڳالهه ٻڌ 6000 رکون 700 بل آيو ته تون تان ڌوئندين 500 آيو ته مان ڌوئندس. بابا صحيح آ 700 ۾ گهڻو وڌيڪ مان ڇا ڪالا هليس شام سان مان جو هوشياري ڪجانء بل تو ڏي ايندس تون ٿانو ڌوئجانء کڻي چڱي. 700 بل آيو ته تون ڌوئندين 500 آيو ته مان ڌوئندس. ها ها ٺيڪ آ ٺيڪ آ. ٻڌي اها خبر اٿئي 500 آيو ته مون وٽ 500 پيا آهن تون ڌاء. ماني کائي وٺي پهرين. اري ڇڏ ٿورا پٽاٽو آ ٻوٽي ناهي مئو آهي ڀلا ڇتو ٿي. او مان تڪڙ ڪئي ۾ ٻوٽي سمجهي وتو ته مان. نه نه پٽاٽو آ هي اسان کائيندا آهيون. ٻوٽي تون به هي ڪهڙو ٿو ڏسان. بس بي پئسا مون کي ڀرڻا آهن مٿو ٻڌو ٿي. بي ته به ڇا جي ڪري آيو آهيان توکي ڀرڻا تڏهن ته کاوان ٿو ني. ڪڏو ڪو ته منهنجو پيٽ ڀرجي ويو ڦوڪجي ويو آهي مان تو ڀي مان ته ڀر ته خبر پئي کاوان تون ٿو. ڪهڙي قسم جو پيء آهين پٽ کان بنا ته کائي وٺي ٿو آهين پيء آهين. بابا تان هڪ ۾ ٿو ني.